واجہ گنج بخش ءِ ما منتوار ایں۔ واجہ گنج بخش ءَ مرچی اے دیوان اڈ داتا۔ گنج بخش انتہائی محنتی ایں کاروباری مردمے، بلے ہستیں مردم ءِ دوستی ہوں ایشی ءَ ہستیں۔ ہمدا اے کہ روڈ ایں، گنج بخش اتکا کوئٹہ ءَ، مئے کرا، جام صاحب ءِ کرا محنت کتا، شمارا روڈ رستا۔ مرچی ڈاکٹر مالک ءِ گونگیں کہ تو منی سیاسی استاد ئے، تو استے منا الزام جنے، تو منی براسانا الزام جنے، تو منی قومارا الزام جنے کہ بہا بوتگاں۔ من کہ بہا بی گڑا تو سئے رندا چیوا منی لوگا پترئے، تو چیا منا منت کنئے؟ شمئے ووٹ شمئے قسمتانی فیصلہ کنت۔ 8 فروری ءَ شمئے ووٹ شمئے علاقہ ءِ فیصلہ کنت۔ 8 فروری ءَ انچو کہ پسنی مرچی کنڈراتے پیش انت، انچو پسنی کہ مرچی پورے مکران ءَ چہ کٹتگ، گڑا انشاءاللہ تعالی پیپلز پارٹی ءِ گورنمنٹ ءَ سید معین جان کہ شمئے صوبائی نمائندہ انت، مئے گوادر کمپنی ءِ نمائندہ حاجی ملک شاہ گورگیج کہ آ بلوچی مردمے، انشاءاللہ آ شما دیگا آ روت اسمبلی ءَ شمئے نمائندہ بی، شمئے حقاں چہ اسلام آباد ءَ گی، ما ہم شمئے گوما شانہ بشانہ گون باں۔ ادا استے طریقہ کار استے دعا۔ باز مردماں آ ساریا ووٹ لوٹاں و شمئے کرا پدا گپ جناں کہ ما شمئے کاراں کنیں۔ اے استے 3 سال ءِ توکا کہ ما سیاست کت، 3 ماہ ما وزیر بوتگوں آپے۔ اے 3 ماہ ءِ منی وزیریا ما ادا کوشش کتا لوگ لوگا آپ استے داتا۔ اے او چیریں گپے نہیں۔ دومی گپ ایش انت کہ ووٹ ءِ گپ انت، ہر کسے گپا جنت و سیاست کنگا انت۔ تنقید کنگ ءَ ہر چیز ءِ سرا ما اشاں محکوم کناں اور درائیں گپ سخنانی ہمے ہمراہ و واجہ کہ پیپلز پارٹی ءِ ہمے ٹیم انت، درا گوش ماجت انت۔ دگہ ضرور نہیں کہ میں اشرا لمبا اور چے کہیں، شما درستیں چیز الحمدللہ ایجوکیٹڈ مردم انت اور سرپد انت کہ چے بیگ ءَ انت۔ اے مردم کہ مروچی اے گوشگا انت و تنقید کننت، ایش زاننت کہ ہما نہ کٹنت۔ ہم کتا کہ حاجی ملک شاہ گورگیج صاحب ءِ صدارت ءَ پیپلز پارٹی ءِ یک ڈیلیگیشن ءَ گوشے آ ادا اتکا، مئے شمئے درمیان ءَ موجود ایں۔ واجہ، انچو کہ ما شما سرپد ایں کہ یک الیکشن پروسیس ءَ چونکہ پاکستان ءَ پیپلز پارٹی ءَ جو ہستے ہمیشہ جمہوری طرز سیاست کتا اور ما سرپد بیں کہ اے پاکستان ءِ جو ہستے ہما عوام ءِ، غریب ءِ، درد پچ ءِ، مزدور ءِ، ہمانی نمائندہ جماعت ءِ۔ اور پاکستان پیپلز پارٹی ءَ ہمیشہ جو ہستے غریب عوام ءِ نمائندگی کتا۔ پیسر آئی ءَ بہ سمجھائینے کہ شمارا دو پرچی رسیتے، یکے اسپیتے، یکے شونزے، سبزے، یکے نشان تیرے، یکے نشان۔ اتکگاں۔ وقت باز کم ایں کہ بازیں پروگرام ہمارا روگی ایں۔ انچو کہ مئے واجہاں ساری ءَ بازیں گپے بیان کو، منی خیال ءَ مسئلہ و سجگیں آیاں وت بیان کرتگ اتاں، بلے چوشکہ ما وتی سنگتانا گو کہ منا گپا مہ پرمائے کہ منی بلکینا کمو دپ سلپ بکاں۔ ڈاکٹر مالک صاحب گوشی کہ ما سئے رندا ما ملائی کرا شتگاں، ملائی استے بہا بوتگاں۔ تو ناما بگر کہ کجام ملائی بہا بوتا، کجام ملائی ءَ وتی قوم ءَ را بہا کرتا۔ تو استے مرچی تعصب ءِ گپا جنگا ئے۔ تو چیا، تو منی استے استاد، سیاسی استاد بوتگے بی این ایم ءِ دورا، اور سیاست ما بی این ایم ءِ دورا اسٹارٹ کرتا۔ من تئی یک ممبرے بوتگاں، اودا تئی ءَ چہ بازیں چیزے سکتا، بلے من نزانتا کہ تئی توکا اکرے تعصب استے مروچی پہ ووٹا۔ مروچی واجہ ہر جاگہ روگا ایں، ہر جاگہ روگا ایں۔ دوئیں نا کہ اے بی این پی مینگل بی، نیشنل پارٹی بی، ہر جاگہ روگا ایں، آئینا مایوسی بیگا ایں، آئینا قوم جواب دیگا ایں، آئینا اے سوالا کنگا ایں کہ شما 21 سالا چے کرتا؟ 21 سالا شما اقتدارا بوتگے چے کرتا؟ تئے ڈاکٹر مالک وزیر اعلیٰ بلوچستان بوتگے، تو خالی کیچ ءِ وزیر اعلیٰ بوتگے؟ تو خالی کیچ سٹی ءِ توکا محدود بوتگے، کیچ ءَ دگہ جاگہ نہ بوتا، مند دگہ علاقہ است، چے کرتا؟ واجہ روپ جان بی نشتا، آئی حلقہ ءَ، سرمتی حلقہ ءَ نیت تو ببخش، بلے چے کرتا آئی ءَ اودا؟ صحیح، گوادر شمئے دیم ءَ، گوادر ءَ چے کتگے؟ گوادر ءَ یک کارے کتگے، دران چہ ساری درانی زمینانا کینسل کتگے۔ ایشی ءَ ترقی ہمے داتا گوادر ءَ را۔ 10 سال، 10 سال ما بی این پی ءَ بوتگوں۔ مروچی منی تحصیل ءَ تو برو، تو پسنی تحصیل ءَ بگر تو اورماڑہ تحصیل ءَ بو چے بوتا؟ تو مارا دروگ ءِ بندگا پرماتا۔ مروچی منی تحصیل ءَ تو برو، تو پسنی تحصیل ءَ بگر تو اورماڑہ تحصیل ءَ بو چے بوتا؟ تو مارا دروگ ءِ بندگا پرماتا۔ تو مارا سوشل میڈیا ءِ دروگ ءِ بندگا پرماتا۔ تو 10,000 گھنٹہ تئی، تو اڑے 10 گھنٹہ نہ داتا، تو 10,000 گھنٹہ ءِ گپا جنے۔ حوصلہ افزائی کتگ، انچو آدگہ مئے واجہ حوصلہ افزائی کتگ، اور پسنی ءَ، اورماڑہ، گوادر، جیونی ءَ وتی فیصلہ داتگ۔ انشاءاللہ 8 فروری شمئے کامیابی روچے، ہمے گپا من شمئے منت واراں۔ سلامت باتے، آباد باتے۔ Thank you. ما اے گپا نہ کناں کہ شرم بھائی منی تو استاد ئے، بلے منی خیال ءَ تو سکیں، سکیں ناسرپدیں مردمے۔ مروچی ہمے گپانی وجہ ءَ کیچ ءَ چہ منا فون آئیگا ایں، آپسر ءَ چہ منا فون آئیگا ایں۔ واجہ نوں ما و ایشی ہمبراہ بوتگاں، نوں ما چے بکناں؟ یلے دینت سر، یلے دینت۔ انشاءاللہ شمئے ہمبراہ داری گوما بہ بی۔ شما گوما ہمبراہ بہ بے۔ جیت حاجی ملک شاہ پاکستان پیپلز پارٹی ءِ جیت ایں۔ مئے انتخابی نشان تیر و پساں۔ انشاءاللہ مارا امید ایں، مارا امید ایں شما مارا یلہ نہ دیے۔ ما واجہ گنج بخش ءِ باز منت واراں کہ آئی ءَ ادا اکرے پروگرامے ارینج کرتا، اکرے پروگرامے داتا۔ باز باز منت وار شمئے درستانی، پرچا کہ ٹائم کم ایں، گپ باز ایں، دل و باز گوشی بازیں گپے بکن، بلے ٹائم کم ایں۔ پدا دگہ جاگہے ءَ بازیں گپے کناں۔ مہربانی شمئے۔